لوڙهه منجهان لڙهندي اچان او تارن مون ترندي اچان او ڇل پٽڙي عرب سان مان ملان او ڇل ٻچڙي اسلم کي مان ڏسان او لوڙهه منجهان. ڌيء، هي آلڙ جا ڏينهن ٿا لڳن. ها امان، آلڙ جا ڏينهن آهن. جوار ختم ٿي وئي آهي. پر آلڙ جي ڏينهن ۾ ته سڀ گهاتو گهر موٽي ايندا آهن. پوء اسلم ۽ عارب ڇو نه موٽيا؟ او دريا! تون اسان جو ابو، امان به تون، تون اسان جو ڀاء، اسان جو ساهه ۽ پساهه به تون. تون ئي اسان جا اجها ٺاهين، تون ئي اسان جا ٻچا پالين. روز جيان اي درياهه آئون توکان پڇان ٿي ته منهنجا ٻچا تو ڪاڏي گم ڪري ڇڏيا؟ اهي ئي منهنجو اسلم ۽ عارب. منهنجا ٻچڙا 5 ڪلو اٽو مون کي ڏئي ويا، 5 ڪلو ساڻ کڻي ويا، ورهيه وهي ويا، اڃا نه موٽيا. اي درياء، اي درياء، تون ٻڌين ٿو يا ٻوڙو ٿي ويو آهين؟ هي درياء منهنجو ڀاء. ٻوڙو ٿي ويو آهين يا منهنجي لفظن کان نٽائين ٿو؟ سچ ٻڌاء. سچ ٻڌاء ته مون سان اهو ڪلور ڪيئن ٿيو؟ اهو ڪلور ڪيئن ٿيو؟ آئون ڪنهن کي دانهن ڏيان؟ آئون ڪنهن کي دانهن ڏيان؟ آئون واسطو هن خدا جو ٿي ڏيانء. مون کي ٻڌاء، ٻڌاء ته منهنجو اسلم ۽ عارب انڊيا جي جيل ۾ آهن يا. ڪيئن هن زبان سڙيء سان چوان ته هيء دنيا ڇڏي ويا آهن، مري ويا آهن. مون کي هڪ جواب ڏي ته مان سوس پليان يا هيء دنيا ڇڏيان. آئون ڪنهن کي عرض ڪيان، آئون ڪنهن کي عرض ڪيان، آئون ڪنهن کي عرض ڪيان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.